5000 ڏيائين ٿو، نه ڪر ڏس. پئسي نه ڪر. مان چاچي کي ڏيکاريندس. ها جان، مان گهر ۾ آهيان، دير سان ڳالهايائين پئي ٿو، ٺيڪ آ. 500 ڏي. ڇا جا 500؟ کپائيندس. ڪونهن مون وٽ روپيو به ناهي. ڪونهي ڏي. ولي ڏس ڏاهو ٿي، ڪونه ڏيندوسين مان وٽ ناهن، مان ته هوندا آهن مان توکي ڏيندو آهيان، ڏس مذاق نه ڪر مون سان. چاچي! هاڻي معنيٰ مان نه ڏنومانء ته پنهنجي چاچي کان وٺندين؟ ها. شرم ڪر ٿورو شرم ڪر، پنهنجو به ڪم ڪار وڃي پنهنجي پيء کان وٺ نه، منهنجو ڦرو سرو ڳاٽي ۾ لڳو پيو آهين. اي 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 چنبا اهڙا هڻو آهن، وڃ تون چاچي توکي پادر تنهنجي چاچي تنهنجي هڻندي وري توکي ڏيندي پئسا. تون بيهه چاچي. ها ڏسانس ٿو توکي ڪيئن ڏوک. ڇو خير ته آهي؟ هي مون کي 500 نه ٿو ڏي. ڇو نه ٿو ڏي 500 معشوق؟ ڇا جا 500 ڏيڻ ڙي؟ کپائيندس. ڪونهن هل نڪر جان ڇڏا. چاچي هي ماهر سان ڳالهائي ٿو. عامر سان ڳالهائي ٿو عمران سان. اڙي عامر عمران دوست آهن منهنجا نه ڇا ٿيو اٿئي؟ هي ڇوڪري آهي دوست اٿئي. اڇا معنيٰ مردن جا نالا سيو ڪري ٿو رنن جي نمبرن تي ها نه ولي. نه اڙي ڪوڙ پيو ٿو ڳالهائي ڳالهه عقل سک ڙي هي وٺ 500 چپ ڪر 500 وٺ. هيڏي ڏي. 500 ڪونه وٺندو هاڻي. هيڏي موبائل ڏيکائي موبائل ڏيکائي هيڏي ڏي. اي ولي توکي 1000 روپيا ڏيان ٿو تون اڄ مان عامر دوست آهي منهنجو. دوست ڪاٿي رهي؟ ڇوڪرا آهن نه ڙي. ڇوڪرين سان ڳالهائيندو. ڪهڙي ڇوڪرين سان ڳالهائيندو آهين ري ٻڌاء. اهي ڪهڙيون ڇوڪريون اٿئي اهي ڪهڙيون اهي آهن ڏاڏيون اهو ته ٻڌاء. ولي ڪهڙيون آهن هتو پنهنجي پاڙي جون نه پري جون آهن؟ پري جون آهن. ڏٺل اٿئي؟ ها. ها توکي ته موت ڏيان ٿي مان. ولي توکي مان هاڻي 2000 ڏيندم انهن جي گهر مونکي وٺي هل. ها ته. مان وڃان ٿي تون ويهه. صرف انهن سان ملاقات ڪري اچان پوء مان توکان پڇان ٿي. 5000 ڏيائين ٿو نه ڪر ڏس. پئسي نه ڪر. مان چاچي کي ڏيکاريندس. ولي ڏس 5000 ڏيائين ٿو نه ڪر. چاچا 5000 توکان رشوت هاڻي وٺندو هو. رشوت ڏين ٿو ننڍڙي ننڍڙي ٻارن کي هيرڪو ڪيو ويٺو آهين نمبر ڏئي ڪري ڳالهائي. ها اتي تون ويهه اتي ويهه توکي مان موت ڏيان ٿي. آ ولي مونکي ڏيکار. منهنجو گهر تون ڦٽائي دي ڙي. اجا نه ڏي. لاتي تون منهنجو گهر ڦٽائي دي ڙي. اڙي 500 ڏيان ياد ڀلا هجن ها ته توکي ڏيان مان به ڏيئي ڇڏيان ها تو پاڻ کي ڀليا. الائي ڇا ڪندو. او موٽي آ شازيا ڪوڙ ٿو هڻي الا ڪري هڪڙو منٽ هن کي فون ڪيان چوانس گهران نڪري وڃ. يار مون کي زال پڪڙيو آ هن ولي چنڊري پڪڙايو اٿئي. هي وٺي ٿو اچيس تنهنجي گهر ۾ تون مهرباني ڪرجان نڪري وڃجان ۽ امان پنهنجي کي چئجان ٻاهر نڪري. چئي بابا ڇا ٿيو اٿو اسان جي گهر ۾ ڪا ڇوڪري ٻوڪري ڪونهي. ها امان کي چپا هڻي وئي آ. ڪچن ۾ چپا آيا اٿس مون کي.